صلی اللہ تعالی علیہ وعلی آلہ واصحابہ اجمعین۔ اما بعد، فقد امرکم اللہ تبارک وتعالی فی القرآن المجید والفرقان الواجب التعظیم فی شان حبیبہ ونبیہ الکریم۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وبفضل بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ نگاہوں میں میرے ہے انجم سے بہتر، خدا کی قسم رہگزارِ مدینہ۔ لگا لوں میں آنکھوں میں سرمہ سمجھ کر، جو مل جائے مجھ کو غبارِ مدینہ۔ ہے دل رات دن بے قرارِ مدینہ، کہ پھر جا کے دیکھوں دیارِ مدینہ۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ مدینے میں ملتی ہے ہر دل کو راحت، مدینہ ہے ہر چشمِ مومن کی جنت۔ ہر ایک چشمِ مضطر کو اے میرے مولا، دکھا دے، دکھا دے بہارِ مدینہ۔ ہے دل رات دن بے قرارِ مدینہ، کہ پھر جا کے دیکھوں دیارِ مدینہ۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ تصور میں ہے گنبدِ نور میرے، تخیل سے طیبہ نہیں دور میرے۔ وہ منبر، وہ روضہ کی جالی، وہ منبر، وہ روضہ، وہ روضہ کی جالی، وہ ہے جلوہ گر تاجدارِ مدینہ۔ ہے دل رات دن بے قرارِ مدینہ، کہ پھر جا کے دیکھوں دیارِ مدینہ۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ تصور میں ہے گنبدِ نور میرے، تخیل تخیل سے طیبہ نہیں دور میرے، وہ منبر، وہ روضہ، وہ روضہ کی جالی، وہ ہے جلوہ گر تاجدار مدینہ۔ ہے دل رات دن بے قرار مدینہ، کہ پھر جا کے دیکھوں دیار مدینہ۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ وہ وادی طیبہ کی مشکیں فضائیں، وہ پر نور منظر، وہ دلکش ہوائیں۔ یہی آرزو ہے کہ پھر دیکھ آئیں وہ طیبہ کے جلوے بہار مدینہ۔ ہے دل رات دن بے قرار مدینہ، کہ پھر جا کے دیکھوں دیار مدینہ۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ وہ غنچوں کی نکہت، گلوں کی لطافت، کھجوروں کے سایہ میں پائی جو فرصت، کسی طرح سے بھی نہیں بھولتا دل، کسی طرح سے بھی نہیں بھولتا دل، وہ جنت بکف مرغزار مدینہ۔ ہے دل رات دن بے قرار مدینہ، کہ پھر جا کے دیکھوں دیار مدینہ۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ تڑپتا رہے گا یہ کب تک سکندر، کرم اس پہ کب ہوگا اے رب اکبر۔ تصدق میں شاہ مدینہ کے داور، اسے پھر دکھا دے دیار مدینہ۔ ہے دل رات دن بے قرار مدینہ، کہ پھر جا کے دیکھوں دیار مدینہ۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعباد الرحمن الذين الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما۔ والذين يبيتون لربهم سجدا وقياما۔ والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما۔ إنها ساءت مستقرا ومقاما۔ والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما۔ والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلق أثاما۔ يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما۔ ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا۔ والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما۔ والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا۔ والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين لنا واجعلنا للمتقين إماما۔ أولئك يجزون الغرفة بما صبروا ويلقون فيها تحية وسلاما۔ خالدين فيها حسنت مستقرا ومقاما۔ یا رب چہ شب است امشب، یا رب چہ شب است امشب، کز یار پیام آمد، یا رب چہ شب است امشب۔ کز یار پیام آمد، زاں جادہ عبیر افشاں، بوئے بہ مشام آمد۔ زاں جادہ عبیر افشاں، بوئے بہ مشام آمد۔ در مجلس مخموراں از بادہ صلا دادند۔ در مجلس مخموراں از بادہ صلا دادند۔ در حلقہ مہجوراں از دوست سلام آمد۔ در حلقہ مہجوراں از دوست سلام آمد۔ منی عزیزیں براتاں، واجہاں، بزرگاں و منی قابل احترامیں مات و گہاراں و منی چک و اولاداں، خداوند ذوالجلال ءِ شکرا را ما کجا زبان ءِ گوں ما ادا بکنیں کہ آئی ءَ مارا شمارا پدا اے مقدسیں شپ نصیب کو اور مارا اے توفیق بخشتے کہ ما اے شپ ءِ توکا یک ساعتے بنندیں اور وتی گناہانی خدا ءِ گورا معافی بلوٹ۔ حقیقت اشیں، ما ادا وت نیتکا جمع نہ بیتگیں، مارا یکے ءَ زور آرتا، ورنہ مئے نفس گوشی کہ ما بریں بپسیں، سیل بکنیں، بازار ءَ بچاریں، دکاناں بریں بتریں۔ لیکن یک ہستی، یک طاقتی ءَ مارا کشان کتا آرتا، بزاں آئی ءَ مارا دوست بیت۔ تو عزیز محترم، ما پمشکا وتی رب ءِ بے حد شکر ءَ را ادا کنیں کہ آئی ءَ مئے ڈولیں گنہگارانا وتی یاد ءِ توفیق بخشت اور مارا وتی لوگ ءَ حاضری ءِ موقع داتے۔ ما امید داریں کہ آئی ءَ وقتے کہ ادا تک مارا آرتا، وتی دروازگ ءَ رسینتا، مارا چدا چہ کدی محروم پاد نہ کنت، نامراد نہ کن، مارا محروم نہ کن، ادا چہ پاد نہ کن، نہ گلینیتی وقتے کہ ادا تک آیگ ءِ مارا توفیق نصیب کتی۔ لہذا عزیز محترم، مرچیگیں شپ سالے توکا یک برے کئے، ہمیشہ نئیت، سالے یک برے کئے، لیکن ہمے یکیں شپ 82 سال عبادتا چہ گیشتر زورا جنت۔ 82 سال تو خدا ءِ بندگی بکنے، انچو ثواب ترا نرسی، انچو کہ یکیں شپ ءِ ثواب ترا اللہ نصیب کنت۔ تو اے تو بزاں ہما رحمت ءِ ہور ءِ رچگیں، مرد گشاد بہ بی، خدا ءِ رحمتانا بزیران بکن۔ تو نزانے مرچیگیں شپا چی اے؟ عزیز محترم، چے من عرض بکناں، مرچیگیں شپ ءِ توکا ہمے بسمجھ کہ خداوند ذوالجلال ءَ عرش یلہ داتا مئے مہمان بیت۔ اللہ رب العزت ءَ جبریل امین گوں تمام مقربیں فرشتیانی گوما مئے میتگ ءِ گلی و شہرانی توکا شنگ کتگاں۔ فرمائنیت، امروز شاہ شاہان، امروز شاہ شاہان، مہمان شدست مارا، امروز شاہ شاہان، مہمان شدست مارا، جبریل با ملائک، جبریل با ملائک، دربان شدست مارا، جبریل با ملائک، دربان شدست مارا۔ عزیزان محترم، مرچیگیں شپ ءِ توکا ما ہما قرآن مقدس آیت شمئے خدمتا تلاوت کتگاں کہ خدایا وتی خاصیں بندیانی ذکر کتا، ہما بندیانی ذکر آیتانی توکا کتگنت کہ خدا فرمائنی منی عاشق انت۔ اللہ وتی عاشقانی صفت بیان کتا قرآن پاک ءِ تہا۔ من نہ لوٹاں کہ تمامی ہرچی کہ من تلاوت کتا اشانا من بیان بکناں۔ من صرف اشانی توکا دو صفت عاشقانی بیان کناں، ہمے دوئیں صفتانی توکا وقت کافی گوزی۔ دو صفت صرف، اے نو صفتاں خدایا بیان کتگاں وتی عاشق، وتی محبوبانی۔ من صرف دو صفت چرشاں چی بیان کناں شمئے خدمتا، تاکہ شمارا معلوم بہ بی کہ خدائے بندہ اور خدائے عاشق کجام آنا گشاں۔ یاد بکن عزیزان محترم، اگر رسول دنیا ءِ توکا اتکگاں بھی ہمے واسطہ اتکگاں کہ بندہ ءِ رشتہ ءَ گوں خدا ءِ گوما بجوڑین۔ دنیا ءِ ہر چیز فانی محبت ءَ چی بندہانا بسندنتیں اور آیانی دلا را خدا وحدہ لا شریک ءِ عشق و محبت ءَ چی سرشار بکننت۔ مقصد نبیانی تشریف آوری دنیا ءِ توکا ہمے بیتا۔ آ دگہ ہبرے کہ انسان ادے آیگا رند وتی مقصد ءَ را فراموش بکن اور ہر چیزی ءِ گوما محبت بکن اور وتی حقیقی مالک ءِ محبت ءَ چی وتی دل ءَ را خالی بکن۔ عزیزان محترم، مرچی اگر ما بگوشی کہ مارا رسول اللہ ءِ گوما محبت ایں، تو اے ہم رسول ءِ محبت ہم عین خدا ءِ محبت۔ کسیا کہ خدا ءِ گوما محبت بیتیں، آئی ءَ رسول اللہ ءِ گوما ہم محبت بیتیں، آئی ءَ رسول ءِ صحابیانی گوما ہم محبت بیتیں، آئی ءَ رسول ءِ جاگہ ءِ سرا نندوکیں مردمانی ہم گوما محبت بیتیں کہ منی واجہ ءِ بوا کنتیں، منی واجہ ءِ نشانی۔ بمقام کہ نشان کف پائے تو بود، بمقام کہ نشان کف پائے تو بود، سالہا سجدہ گہ صاحب نظران خواہد شد۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما جاگہ ءَ کہ نشتگ و پاد اتکا، ہما گلیانی توکا کہ گوستا، عاشقانی تمنا ہمیشیں کہ ہما خاکان ہما بزیریں وتی سر بانا ایر بکنیں۔ خاک بھی مارا دوستیں، ہما جاگہ بھی مارا دوستیں۔ ارے ما چہ لیلا یا چہ کم، مجنونا چہ کمتر مبیں۔ مجنونا محبت لیلا توکا آئی کچکارا بیزو گلاش کو۔ ما اگر مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما محبت استے تو مارا رسول ہر چیز گوما محبت بیگ لوٹی۔ رسول خادمانی گوما، رسول غلامانی گوما، رسول شہر گوما، رسول شہر کچکانی گوما بھی محبت بیگ لوٹی۔ عزیزان محترم، ما فرشتہ موجود ہم مرچی ای شپ توکا، ما نہ لوٹی کہ مئے ای شپ توکا ما وتی رسول علیہ الصلوۃ والسلام چے بے یال ببیں۔ ما فرشتیانا اللہ گوما عرض کنے کہ خدایا، مئے شکستیں سلامانا مئے نبی محمد روضہ برسیں کہ اگرچہ ما دور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لیکن دلانی توکا تئی محبت موجود ہیں اور مئے بنمال و سرمایہ تئی محبت ہیں کہ ما خدا نزانتا بیتا تو مارا خدا پیداشتا بیتا۔ ما نزانتا نماز چیے، ما نزانتا روچگ چیے، ما نزانتا کہ خدائے عظمت چیے۔ ما اگر ای چیزاں نہ زانگیں، ای درست بت صدقہ تئیگا کہ تو مئے دل چم پچ کتا، مارا خدایا راہ پیداشت، مارا تئی احسان ما ہچبر فراموش کت۔ لہذا عزیزان محترم، یک برے با آواز بلند حضور اکرم صلی اللہ علیہ وسلم روح پاک سرا درود شریف را دیم بدیتا۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ عزیز محترم، اگرچہ شب بیداری ءِ شپیں، لیکن گرماگی شپ کسان، زمستان نئے۔ گرماگی شپانی توکا مردم کہ وقتے کہ یک جہلیں دریائے توکا مان دنتے نی کہ ہوش کنے، گوشی با سحر بیت۔ لہذا من نہ لوٹاں کہ شما زیادہ کہ استیں وتارا ای مجلس توکا محبوس بکنے، لیکن البتہ انچو ہستیں کہ ما ای مجلس مختصر کناں بہ ای واسطہ کہ تاکہ مجلس صرف گوشدارگ مبی، چیزے شمارا وانگے ہم خدا توفیق بدا۔ تلاوتی بہ بی، نفلی بہ بی، توبہ و استغفاری بہ بی، ای چیز ہم بیگ لوٹاں۔ خدا بزاں دگہ سالے ای شپارا کئے گندی تو کئے نہ گندی۔ تو اللہ رب العزت قرآن پاک توکا عاشقانی صفت بیان کنگئے۔ نو صفت پروردگار ذوالجلال وتی عاشقانی بیان کنگئے۔ آئیے توکا من شمے خدمت صرف دو صفت ای ساعتا بیان کناں۔ اللہ فرمائنی، والذين يبيتون لربهم سجدا وقياما۔ اللہ تعالی فرمائنی تے کہ آ کہ منی دوست انت و منی عاشق انت و منی بندہاں، فرمائنی تے کہ آیانی مزنیں خصوصی صفت ہمیشیں کہ اشانی شپ کہ استاں چہ پیما گوزنتیں، ای وتی شپانا چہ پیم گوازیننتیں۔ فرمائنی تے، والذین یبیتون، ای وتی شپانا ای ڈولا گوازیننتیں۔ چون گوازینا شپانا؟ دنیا ءِ مردم ہر کس وتی شپانا گوازینگئیں۔ آیانی شپ لاتی ءَ بہ نیکیں کاراں روچ بیاں، لاتی ءَ بہ گناہ کار توکا روچ بینت۔ شپ ہر کسی گوزنتیں، لیکن اللہ فرمائنی کہ آ کہ منی دوست انت، اشانی شپ چہ پیما روچ بیاں۔ یبیتون لربهم سجدا وقیاما۔ اشانی شپ سجدہ توکا روچ بیاں، قیام توکا روچ بیاں، رکوع توکا روچ بیاں، ارسانی ریچگ توکا روچ بیاں۔ فرمانی تے، تتجافى جنوبهم عن المضاجع۔ دنیا نرمیں بسترین سرا آرام کنگئیں، ہر کس لوٹی کہ ما آرام بکناں، لیکن تتجافى جنوبهم، اشانی پہنات جدا انتیں، ای وتی پہناتانا جدا کننتیں، چیا چی؟ عن المضاجع، چہ وتی لیٹگ بستریا چی، چہ وتی وپسگ جاگہاں چی، یلا دیاں بستریا، پچ کناں مصلیارا، دیما قبلہ کناں اوشتنتیں، اور ہمودا یا اوشتاتگاں وانگایاں، ارسش رچگایاں، کدی سجدہ ءِ توکایاں، کدی رکوع ءِ توکایاں۔ اشانی چمانی ارس بند نہ بنت، اشانی شپ کہ ہستی ہمے ڈولا روچ بینت۔ اللہ تعالی فرمائنیتی، پرچی، پرچی اے ڈولا کنے؟ یدعون ربهم خوفا و طمعا۔ دستانا چست کننتی وتیگا، اللہ فرمائنی، منی گورا دعا لوٹنتی، منا چی ترسنتی ہم اور منا چی امیدوارا ہم۔ منی عذابا چی ترسنت کہ ارسش رچگایاں، منی رحمتانی امیدواراں، امید و بیم توکا اشانی شپ روچ بینتی۔ عزیزان محترم، مقصد اشے کہ منی عاشقانا نماز گوما محبتیں، منی عاشقانا نماز گوما دوستی، خصوصاً شپ نماز کہ است عاشقانی نمازیں۔ اے نماز توکا مزنیں مزنیں بزرگان دینی نماز توکا وتارا ہمے قدر اشاں شکست کتا بیتا کہ اشانی چمانی ارس بند نہ بیتگاں۔ حضرت مولانا حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ تعالی علیہ تمام عالمانی مرشدیں، تمام علماء مرشدیں، اور اشی زندگی آخری وقت مکہ معظمہ توکا گوزی۔ ہمیشہ مکہ معظمہ توکا شپانی وقتا دنیا آرام کنگئیں، ای طواف کنگئیں، ای نفل وانگئیں، اور آخری وقتا وقتی کہ آخری سجدہ کہ سرا ایر کاں، بے قرار بی، وتی نفسارا روکت نہ کاں۔ یعنی عالمانی مرشد، ولی اللہانی مرشد، دل توکا نفسانی نیست، غرور نیست۔ سجدہ توکا سر ایریں، ارس رچگایاں، گریوگئیں، جذبہ توکا اتکا، چی دعا لوٹی، اے خدا، اے خدا، ای بندہ را رسوا مکن۔ اے خدا، ای بندہ را رسوا مکن۔ گریوگیں گوشگیں، اے پروردگار ذوالجلال، اے اللہ، من یک گنہگاریں بندہ یاں، خدایا تئی قدمانی سرا کپتگوں۔ دگہ عرض منارا نیست سوائے اشیا کہ قیامت روچ رسوائی روچے، منی اسپیتی ریشانا قیامت روچا رسوا مکن۔ اے خدا، ای بندہ را رسوا مکن۔ گر بدم سر مرا پیدا مکن۔ اگرچہ من زاناں کہ اے اللہ من بدیں مردمیاں، گنہگاریں بندیاں، لیکن اے اللہ تئی یک صفتی ہستے کہ تو ستار العیوب ئے، تو عیبانی پردہ پوش ئے۔ پروردگار ذوالجلال من قیامت روچا وتی ستاری شان پیش بدار و منی گناہانی سرا پردہ پوشی بکن۔ عزیزان محترم، اینچکیں بلندیں درجہ داروکیں عالم، بزرگ، عالمانی مرشد کامل، سجیں زندگی آخری بیت اللہ چانٹ سرا گوزگئیں، لیکن عاجزی اور انکساری حالا را بچار کہ نگوشی کہ اے پروردگار ذوالجلال کہ من تئی عبادت کتا، من تئی بندگی کتا، من تئی بندیانا ہدایت کتا بیتا، بلکہ ہمے گوشگئیں کہ اے اللہ من گنہگاریاں، نیکیں بندہ ہمایتاں کہ شتاں اور من پشکپتگیں بنچلوکیاں کہ پشکپتگوں گنہگاریاں۔ جو تھے نوری وہ گئے افلاک پر، جو تھے نوری وہ گئے افلاک پر، مثل تلچھٹ رہ گیا میں خاک پر۔ بلبلوں نے گھر کیا گلشن میں جا۔ آ کہ بلبل اتاں بال کنانا شتاں، باغانی توکا گلاب پلانی ٹالانی سرا نشتاں، لیکن چو منی پیمی جنگل بومی ہما کہ ویران توکا سرگرداناں، گلشن راہوں بیال کتا۔ بلبلوں نے گھر کیا گلشن میں جا، بوم ویرانے میں ٹکراتا رہا۔ عزیزان محترم، خدا ءِ عاشقانی دل ءِ توکا ہمیشہ درد محبت بیتیں، درد عشق بیتیں۔ من و تو اے درد ءَ را زانت نہ کنیں، دانکہ منی تئی دل ءِ توکا محبت خدا پیدا نہ بی۔ اے ہنچیں شیرینیں دردے، اے ہنچیں شیرینیں دردے کہ دوئیں جہان اگر یکے ءَ را بدے کہ ترا من دوئیں جہان ءِ دولت ءَ دیاں، ہمے درد محبت ءَ وتی گوما بہا بکاں، بہا نہ کنتی۔ من لذت درد تو بہ درمان ندہم۔ اے اللہ، تئی محبت ءِ درد کہ تو منا نصیب کتا، من ایشی ءَ را دوئیں جہان ءَ اگر یکے بگوشی کہ من ترا دیاں، اے درد ءَ منا بدے، من ترا دراہ کناں، منا را دراہی نہ لوٹی، من ہمیشہ تئی بیمار بیگ لوٹاں۔ لطف میں تجھ سے کیا کہوں زاہد، شراب محبت ءِ لطف ءَ را من ترا چے بگوشاں؟ لطف میں تجھ سے کیا کہوں زاہد، ہائے کم بخت تو نے پی ہی نہیں۔ تو اے شراب محبت ءِ یک گٹے دنیگا نہ وارتا، تو ایشی قدر ءَ را چے زانے، تو ایشی لذت ءَ را چے زانے۔ یک عاشقے ءَ را جستش کو کہ تو باز رلتگے، تمامیں ملکانی توکا گشت کتا، بھلا منا جواب بدے تو کہ ترا کجا شہر دوست بیتا، کجا شہر ترا دوست بیتا، کجا شہر خوبصورتیں، کجا رونق دار تریں کہ تو سفر باز کتا؟ جواب داتی۔ وقتی آئی ءَ جست کو، گوشی، پس کدامی شہر زانہاں خوشتر است، پس کدامی شہر زانہاں خوشتر است؟ گفت آں شہرے کہ در وی دلبر است۔ سبحان اللہ۔ گوشی، شہر من باز دیتا، بلے چو کہ منی محبوب ءِ شہر ءَ کسی شہر۔ ایشی ءَ را گوشاں محبت۔ بلی توری آ شہر ءِ توکا بلڈنگ نے، باغ نے، خوبصورتی نے، لیکن محبوب اودا موجود ایں، آئی ءَ چہ شرتریں شہر من گندگ۔ عزیزان محترم، تو محبت اور عشق، اللہ تعالیٰ فرمائنی کہ منی عاشقانی بنیادی صفت۔ عاشقانا برو جست بکن کہ ترارا کجا راحت و سکون رستا دنیا ءِ توکا؟ گوشی، تمام دنیا ءَ من ترتا، گشت کتا، چارتا، ہچ جاگہ ءَ سکون نی۔ سکون اگر استیں محبوب ءِ قدمانی توکا۔ فرمائنی تے، ہیچ کنجے بے دد و بے دام نیست، ہیچ کنجے بے دد و بے دام نیست، جز بہ خلوت گاہ حق آرام نیست۔ عزیز محترم، لیکن اے عشق ءَ را اللہ تعالیٰ وتی محبت ءَ ہر کس ءَ را نصیب نہ کاں۔ انچو راہ ءِ سرا نہ کپتا کہ ہر کس عاشق بہ بی اللہ ءِ، بلکہ اے چیز ءَ را مزنیں محنتے کسے بکاں، سجہیں زندگی ءَ وتی خرچ بکاں، نی ہمے دولت نصیب بیتیں۔ عزیزان محترم، وقتی کہ عشق و محبت ءِ مقام کہ مردم ءَ حاصل بی، زانے گڑا مردم کجا درجہ ءَ کئے رسی، کجا مقام ءَ کئے رسی؟ گڑا بزاں آ برابر صحیح معنی ءَ عشق ءِ توکا کامل ایں۔ اے مقام ءَ کئیت رسی۔ چی گوشی؟ اللہ ءِ طرف ءَ توجہ کنت و گوشی، فرمائنی تے، زندہ کنی عطائے تو ور بکشی فدائے تو۔ اے اللہ، من اے چکر ءِ توکا نہ کپاں کہ تو منا زندگ دارے یا منا کشے۔ من اے چکر ءِ توکا نہ کپاں، اے پروردگار ذوالجلال، کہ تو منا راحت ءِ توکا دارے یا تکلیف ءِ توکا دارے۔ من اے چکر ءِ توکا نہ کپاں کہ تو منا خوشی نصیب کنے یا غم نصیب کنے۔ ہما روچے کہ تئی گوما ما محبت ءِ سودا کتا، پروردگار ذوالجلال، من وتی مرضی ءَ را ختم کتا۔ ہر کارے توکا کہ تو منی واسطہ خوش بئے، تو راضی بئے، خدایا من ہمائی سرا راضی آں۔ زندہ کنی عطائے تو ور بکشی فدائے تو، دل شدہ مبتلائے تو، مولا ہرچے کنی رضائے تو۔ اے عاشق ءِ منزل ہمیشیں عزیزان محترم کہ عشق و محبت ءِ توکا مردم کئیت۔ نی یک پیغمبر ءِ زمانہ ءِ عاشقی ءِ واقعہ ءَ شمئے خدمت ءَ من عرض کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانہ ءِ، حضور ءِ نام ءَ اشکنتا، صلی اللہ علیہ وسلم بگوشتا۔ عزیز محترم، چو تو منی نبی ءِ تمامیں صحابہ، 1,24,000 صحابی بیتگاں منی رسول علیہ الصلوۃ والسلام ءِ، اور درست عاشق رسول اور عاشق خدا بیت، گچین کنگ نہ باں۔ اگر ابو بکر صدیق ءَ را چارے تو سبحان اللہ، عمر فاروق ءَ چارے تو سبحان اللہ، یک تہ یکے تو بچارے درست پیش دستی کنگایاں دیما یک دگری گا۔ لیکن اے ساعتا من شمئے خدمتا یک ہنچیں عاشقی ءِ تذکرہ کناں کہ آ عاشقا خدایا رنگ نہ دا، حسن نہ دا، شریں فصیح و بلیغیں زبانے نہ دا، شریں نسبے نہ داتی، اللہ تبارک و تعالی ہچ نہ دا، لیکن قربان بہ بیں خدایا کہ وتی دولت عشق ہمائی را دات۔ رنگ نے، حسن نے، جمال نے، زبان نے، فصاحت نے، بلاغت نے، حسب نے، نسب نے، لیکن آ دولت خدایا چست کو ہمشی دلا دات کہ مزنیں مزنیں بادشاہانا نصیب نہ بیتا۔ آ دولت عشق و محبتی کیا را داتی؟ بلال حبشی، عاشق رسول، عاشق خدا۔ عزیزان محترم، عربستان مردمی نیتا، بلال حبش مردمی، پمشکا حبشی گشاں۔ حبش مردم امیہ بن خلف نامی یک یہودی غلام ات۔ اللہ فضل و مہربانیاں چی، اللہ فضل و مہربانیاں چی بلال آرا ایمان نصیب بی۔ اسلام ابتدائی زمانہ، مکہ زندگی، دشمنان اسلام مسلمانانا خوشحالی صورتا گندگ نہ لوٹنت۔ آ لوٹنت کہ ہمیں نورے کہ نوکی چہ مکہ چی روشن بیتا، اسلام، قرآن، آ کوشش کنگا بیتگاں کہ ما ہمیں نورا را خاموش بکنیں، ہمیں نورا را ما سرد بکنیں، ہمیں روشنیا را ما گار بکنیں۔ لیکن زانا چی پہ اشانی مرضی؟ اشانی مرضی و نہیں۔ اللہ تعالی قرآن پاک توکا فرمائنی، یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ اللہ تعالی فرمان کنتے، اے کافر مکہ اے لوٹنتے کہ اے روشنیارا اسلام ء، اے نورارا قرآن ء، اشیارا وتی حب ء گوما، وتی حب، بچہ حب اے واسطہ گوشی کہ چراغے کہ روکے مردم کشی آئیارا حب کنتی مری۔ تشبیہ دات اللہ تعالی۔ اے لوٹنتے کہ وتی حب ء گوما، وتی ناجائزیں کوششانی گوما، وتی ظالمانہ برتاؤ ء ذریعہ ہمیں نور کافرانی اذیت رسانیا چی وتارا بچائینت کت کتگی تی، لیکن خدائے محبت، اللہ عشق، آئی سینہ توکا اے قدر حدا چی زیادہ تو گوشتے کہ اے تکلیف توکا منا لذت محسوس بی، پرچی چیر بدیاں من کلمہ آرا۔ سبحان اللہ۔ پرچی چیر بدیاں کلمہ آرا۔ عزیزان محترم، بلال حبشی وانگئے کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ واجہ کہتا آئیارا جنتے کہ محمد کلمہ آرا موان، لا الہ الا اللہ موان۔ گوشی اے منی ظاہری مجازی واجہ، من تئی حبرا بگراں کہ وتی حقیقی واجہ حبرا بگراں۔ ترا اختیار است تو وتی زورا را بچلائین، ہرچی تو کت کنے بکاں، لیکن ہرچی کہ منی دل لوٹی ما آئیا یلا نہ دیاں۔ گرکانش کو حضرت بلال حبشیا را، گرکانش کو اور آئیارا روچ سرا برتے۔ مکہ گرمی کسی حجا شتا بزانتی، کوہستانی ملکی، تمامی ڈل و ڈوک چو اشکرے پیما گرما۔ بلال حبشی پشک چہ گورا چی کشتا۔ بلال حبشی سادے من پادا بستگے گران کنگ برگائنتی۔ بلال حبشی تمامیں بدنارا مثل ہما اشکرے پیمیں ڈوک و سنگ لگگایاں۔ آرتگے رو ریکانی سرا واپینتگے برزا چی چابکش گونیں جنگایاں کہ بلال پرچی تو خدائے کلمہ آرا وانگائے۔ بلال حبشی وقتی گندی کہ نی من بے ہوش بیگایاں، ہوشان نیاں، زبان انچو طاقت نیستے کہ پورا کلمہ آرا بوانیتے۔ اشارہ سرا گوشی، احد، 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 احد۔ ما ہما یکی غلاما، من 360 غلام نیا، ما ہما یکیں رب غلاما، من وتی یکیں رب سرا قربانا، من کدی شمے 360 نا نہ مننا۔ عزیزان محترم، یاد بکا، مثل منصور حلاج گا کہ منصور حلاج وقتی کہ عشق انتہایا رسے، نعرہ جتی انا الحق، انتہایا شو، فنا فی اللہ بیا۔ کجا مرد درجہ رسے؟ گوشی، من تو شدم، تو من شدی، من تن شدم، تو جان شدی۔ من تو شدم، تو من شدی، من تن شدم، تو جان شدی۔ کس نگوید بعد ازیں من دیگرم، تو دیگری۔ تا کس نگوید بعد ازان من دیگرم، تو دیگری۔ اے اللہ، اگر من، اے اللہ، من تو شدم، تو من شدی، من تو آں، تو من ئے، اگر من جان آں، تو روح ئے، اگر من روح آں، تو جان ئے، دگری گوشت مکن کہ من دگری آں، تو دگری ئے۔ سبحان اللہ۔ اے مقام ءَ رستگ ات کہ وقتی اے مقام ءَ عاشق رسنتیں، بے ہوش بینتیں، شریعت ہوش اشانا نبی، نعرہ جتیں، انا الحق، ما حق آں، من خدایاں۔ عالماں گو، چی گوشگائے تو منصور؟ اے کفر کلمہ اے۔ گوشی، او نہ گوشانی اچ۔ وعدہ کو، عالماں کہ پشت مان دا شتاں، پدا لگے نعرہ جنگا، انا الحق۔ گتش جیلش کو، قید کو کہ اے چی کنگائے تو، شریعت اسرار خراب کنگائے۔ پدا گوشتی، ایشیارا سمجھائیں، اگر نہ تو ایشیارا ما پھانسی دیں، سولی سرا لٹکائیں۔ پدا عالم شتاں، منصور تو وعدہ کتگا کہ ما انا الحق نہ گوشاں، آخر چی ایں ترارا کہ تو وعدہ کنے، وعدہ یارا پروشے پدا نعرہ کنے۔ لگے گریوگا، گوشی، او منی دین ءِ پیشوایاں، او منی رسول ءِ گادی نشیناں، او منی رسول ءِ شریعت ءِ محافظاں، منارا ببخشے کہ من معذوراں۔ شمے ہبرا بگراں کہ آئی ہبرا بگراں۔ سبحان اللہ۔ شمے ہبرا بگراں کہ وتی رب ءِ ہبرا بگراں۔ گوش دارے کہ من راز ظاہر نہ کتگا، بلے شما کہ استے من معذور بشمجے، رازا شمے دیما ظاہر کناں۔ من نمی گویم انا الحق، یار می گوید بگو۔ من نمی گویم انا الحق، یار می گوید بگو۔ چون نمی گویم مرا، دلدار می گوید بگو۔ چون نمی گویم مرا، دلدار می گوید بگو۔ پرچے من انا الحق مگوشاں، وقتی منی دوست من اشارہ کنگے، اے منصور، گٹ تئیگیں، دپ تئیگیں، زبان تئیگیں، لیکن من لوٹاں کہ تئی زبانا چہ وتی اعلان من بکناں۔ گٹ تئیگیں، کلام منیگیں، ہبر من کناں تئی گٹا چہ۔ آ گوشگئیں، من نہ گوشگایاں، انا الحق منی رب گوشگئیں۔ سبحان اللہ۔ من نمی گویم انا الحق، یار می گوید بگو۔ چون نمی گویم مرا، دلدار می گوید بگو۔ آئی حکم چتو من ٹالینت کناں، آئی حکم را چتو من رد بکناں۔ وقتی آ گوشگئیں کہ بگوش انا الحق، من چہ پیما انکار بکناں؟ اگر توری منارا ٹکر ٹکر بکناں، منی ہر قطرہ خونا چہ صدا در کئے انا الحق۔ یک انا الحق فرعون گوشتگا، ملعون بی شو۔ یک انا الحق منصور گوشتگا اور اللہ رحمت آئی سرا اتکاں۔ ای بی انا الحق، آ بی انا الحق۔ فرعون گو کہ من مزنیں خدایاں، من حقاں، اور منصور گو من حقاں۔ آ ملعون بی، ای مرحوم بی۔ پرچے؟ آیا حقا را گار کو تو وتارا دیما کو، اور منصور وتارا فنا کو، حقا را دیما کو۔ بلال حبشی یک عجب منظرے، تمامیں چک و چوریگ مکہ ءِ مچاں کندگایاں، سنگ جنگایاں۔ اللہ ءِ عاشق بلال ہوشا کئے، چماں چست کن برزا آسمانا چاری، گوشی منی او پروردگار، تئی محبت ءِ توکا من چتو سالونک بنتگوں، تئی عشق ءِ توکا من چتو سالونکاں۔ بچار منی بدن ءِ توکا چونیں سہرے سہرے رنگ لگتگاں، بچار من چتو خوبصورتاں۔ خدایا، اے تمامیں مکہ ءِ مردم منی چارگا مچ بیتگاں، منی دلا گواتے نہ جاں۔ پروردگار ذوالجلال، منی دل ہما وہدی وش بی کہ تو عرشا چہ کم و سرا بکشے، وتی عاشقارا بچارے۔ بجرم عشق تو ہم می‌کشند و غوغایی است، بہ جرم عشق توام، می‌کشند غوغایی است، تو نیز بر سر بام آ کہ خوش تماشایی است۔ اے اللہ، تئی محبت ءِ جرم ءَ گناہ منی ہمشی کہ من تئی نام ءَ گرگایاں، من اللہ اللہ کنگایاں، من لا الہ الا اللہ گوشگایاں، با ہمے جرم ءِ دیما مرچی منارا آرتگے، اے اذیت و دردناکیں تکلیفاں دئیگایاں، من ہچ پدرد نیاں۔ دنیا تماشا چارگا مچ بیتا۔ اے منی رب جلیل، سرا بکش وتی عاشقارا بچار۔ عزیزان محترم، یک روچے نا، دو روچ نا، سہ روچ نا، چار روچ نا، روزانہ اے ظالمیں واجہ ءِ طریقہ ہمیش ات کہ گر بلال حبشی ءَ را ہمے اذیت و تکلیف بدے کہ دانکہ دامن محمد ءَ یلو نہ دیے، دانکہ محمد ءِ کلمہ ءَ یلو نہ دیے، دانکہ اسلام ءَ را یلہ نہ دیے، تئی سزا ءَ من بند نہ کناں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ روگئیں، پریاداں بلال اشکنتی، کئیت چاریتی چمانی ارس دور کناں۔ دست نرسی، دست نرسی کہ من چہ پیما بلال ءَ را چرے ظالم ءَ چہ بہ بچائیناں۔ اتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ عرض کتی کہ واجہ بلال ءَ را من چارت نہ کناں، بلال تکلیف ءِ توکیں۔ واجہ ءَ گو برو بلال ءَ را نصیحت بکن، بگوش کہ اسلام کمزوریں، وتی ایمان ءَ چیر بدے، وتا تکلیف ءِ توکا دور مدے۔ اتک ابوبکر صدیق بلال حبشی ءَ را گوشتی، او بلال حبشی، وتی کلمہ ءَ را، وتی ایمان ءَ را ظاہر مکن، وتا بہ دست ءِ ظالمانیگا اذیت مدے، خاموشی اختیار بکن۔ حضرت بلال حبشی ءَ گو، بلے واجہ، منی رسول ءَ منا انچو گوشتا، آئی ءَ گوشتا، من انشاءاللہ نی ہچ نہ گوشاں۔ لیکن ہما منصور ءِ گپیں، ابوبکر کہ شو، دومی روچا ابوبکر ہمدا چی گوزی، ہما بلال ءِ، ہما لا الہ الا اللہ ءِ، ہما احد ءِ نعرہ ءِ اور ہما چابکانی ورگ ءِ۔ عاشق ءِ مزاج لاابالی بیت۔ تاب زنجیر ندارد دل دیوانہ ما۔ دل کہ دیوانہ بی، یبرے زمزیل ءِ توکا بندگ نہ بی، سٹی تو ڈنا در کئے۔ تاب زنجیر ندارد دل دیوانہ ما۔ عشق کب ڈرتا ہے رسن و دار سے، عشق کب ڈرتا ہے رسن و دار سے، عشق بے پرواہ ہے جان زار سے۔ عشق و محبت ءِ دنیا دگہ دنیا ءِ۔ عزیزان محترم، بلبل کو نہ کر تو اے نادان۔ بلبل گلارا گندی فریاد کنتی، بلبل گل ءِ سرا کئے نالگا لگی۔ نی تکے روگ شی، او بلبل، بس کا، انچو چیا فریاد و زاری ایں ترا؟ فرمائنی، بلبل کو نہ کر تو اے ناداں پابند سکوت و خاموشی۔ او نادانیں انسان، بلبلا را خاموشی ءِ پابند مکاں، بلبلا را مگوش کہ تو سکوت اختیار بکاں، بلبلا را مگوش کہ تو گل ءِ سرا فریاد مکاں۔ بلبل کو نہ کر تو اے ناداں پابند سکوت و خاموشی، جب اس کو چمن یاد آئے گا فریاد لبوں تک آئے گی۔ گل ءِ یاد وقتی آئی ءَ کئیتی، باغ ءِ یاد وقتی آئی ءَ کئیتی، آئی ءِ فریاد وت بہ وت در کاینتی، تو آئی ءَ را داشت نہ کنے۔ عزیزان محترم، بلال حبشی ءِ اے تمامیں چیزانا ابوبکر صدیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گوما بیان کنتے کہ بلال کہ استے، ہرچند منی گوشاں ہو کنتے، لیکن پدا ہما فریاد و زاری ایں۔ نی گوشی گڑا چون بکنے؟ واجہ ءَ گو، حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ءَ گو کہ من لوٹاں کہ بلال ءَ را آئی واجہ ءَ چہ پہ زر بگراں، خرید بکنانی، نی آزاد بہ بی چرائی ءَ چہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو، ابوبکر شریں تجویزے تئی، لیکن بچار یوکا وتی مگر، منارا بھی بلال ءِ خریدار ءِ توکا شامل بکن۔ سبحان اللہ۔ منا ہم بائیوار بکن وتی۔ من تو دوئیں بلال ءِ خریدار بہ بے۔ درجہ ءَ بچار بلال حبشی ءِ کہ خریدار آئی ءِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ۔ عزیزان محترم، چنانچہ عزیز محترم بلال حبشی ءَ خرید کنگ ءِ واسطہ ابوبکر صدیق شو اودا اور گوشتی امیہ ءَ را کہ تو ایشیا بہا نہ کنے و تئی کارا نہ، تو ایشیا چی بیزار ئے۔ منا دگہ غلامی استے، رنگی بھی اسپیتی، کار ہم باز کاں، ہمائی من ترا دیاں اور دگہ ہر زرے تو لوٹے من ترا دیاں۔ او بلال منا بدے۔ حضرت ابوبکر صدیق گورا آ غلام استا، کافریا، مسلمانی نیا، لوٹتے کہ کافریں غلام آرا من دیاں، دگہ ہر زرے لوٹی من ایشارا دیاں اور پدا بلال واپس کاں۔ عزیزان محترم، نی آ وہدی امیہ ءَ گو کہ اے ابوبکر، واقعی تو غلام بدلا غلامی منا دے اور پدا زر بھی منا را دے؟ گوشی ہو، ہر زر تو لوٹے من ترا دیاں۔ نی آ وہدی آئی ءَ گو شر، آئی ءَ مزنیں پیسے ہم لوٹت، غلامی بھی زو، پیسے مزنیں۔ ابوبکر صدیق ءَ پیسہ ہم ساتھ آرتا۔ نی کہ بلال ءَ را زرت روگا لگے۔ آئی ءَ گو ابوبکر، من سمجھتا تو مزنیں دانائی مردمی، بلے تو ای سودا ہے توکا بل وارتا۔ سودا مردم کنتی، فائدہ سودا کنتی۔ تو یک سیاہیں غلامی پرتا، اسپیتی غلامی منا داتا، دی گپڑی زر منا داتا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءَ گو کہ اے امیہ، تو بے صبری کو، تو کمکا راضی بیتے، تو کمکا راضی بیتے، کمو پیسے آ راضی بیتے۔ اگر تو وتا کمو بداشتینے تے، مو وتی لوگ لیلام کتگا، بلال خرید کتگا۔ عزیزان محترم، زیری بلال حبشی ءَ را راہ ءَ روگیں، گوشی بلال، دلا وتی اینگر آنگر مکا کہ من امیہ غلامی ءَ چہ درد کوں، ابوبکر غلام بیتوں، تو منی غلام نہ، من ترا آزاد کتا۔ ہم راہ آزادی کتا۔ کاری تی رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا۔ بلال حبشی وقتی کہ رسول اللہ گندی، رسول اللہ پاد کے بلال را گلاش کنتی۔ خوشی ءَ چہ ارس بلال رچگا لگنتی۔ اور مصطفیٰ اش در کنار خود کشید، کس چہ داند لذت کورا رسید۔ ای وہدی کہ بلال حبشی ءَ را رسول اللہ کہ گلاش کنتے، ایشیا ہنچیں سکونے رسے، ہنچیں خوشی رسے، نہ گوشے کہ انچو سالا لٹانی چیرا بیتا، روچے سرا بیتا، آس اگوئے مصیبت توکا بیتا، آ تمامی غم ختم بیتا، گوشے راحت و سکون رسے بلال ءَ را۔ عزیز محترم، عشق بلال معمولی عشقی نہ انت، معمولی عاشقی نہ بیتا۔ اے ابتدائی دور ایشی ءَ۔ واجہ بلال حبشی اے قدر دوستا کہ وقتی کہ مدینہ منورہ ہجرت کو برتے شتنتے درو، بلال ءَ را گوشتی، بلال، منی مسیت مؤذن تو ئے، منی مسیت بانگو تو ئے، اذان پنچ وقت تو بدے۔ عزیز محترم، اذان تو بدے۔ بلال حبشی پنچ وقت بانگ داں۔ مدینہ توکا یہودی اتاں، کافر اتاں، اشاں ہر ہبرے سرا موقع لوٹے، نکتہ چینی ءَ۔ دگہ ہبرش ندی، گوشی محمد صلی اللہ علیہ وسلم ءِ گورا مردم نیستیں، اشانی بانگ ہم غلط، بانگ دیوک اشانی گورا صحیح بانگ دیوک نی۔ چی اعتراضش کو؟ چونکہ بلال ہنچو کہ ما عرض کو حبش مردمے، حبش مردم آرا زبان کہ استیں لاتی چچ بیتی۔ تو بلال حبشی زبانا لفظ شین در نہ اتکا، شین جاگہ سین گوشتگی۔ بانگ توکا اشہد ان لا الہ الا اللہ جاگہا گوشتگی اسعد ان لا الہ الا اللہ۔ ہمشی سرا کافراں اعتراض کو کہ پہ محمد گورا شر فصیحیں بانگو ہم نیستی۔ مسلماناں اشکت اے ہبر، صحابیاں وش نہ بیت۔ اتکا رسول اللہ خدمت عرضش کو کہ واجہ، اے چوشیں شگان مارا جنگایاں، ما و یک پہ یک شرتریں بانگ دیوک ہستی، اشانی دپ بند کنگے واسطہ مارا چی یکیا پرما ما بانگو بے۔ واجہ گو شر۔ وقتی کہ بانگ ٹیم بی، بلال اتک دزمازی گے کہ سرکپاں بانگ دیں، واجہ گو بلال، مرچی گا چی تو بانگ مدے۔ بلال دل ٹکر ٹکر۔ منا چی چی خطائی صادر بیتا؟ چی گناہی منا چی صادر بیتا کہ مرچی منی محبوب گوشگئے کہ تو مرچی گا چی بعد بانگ مدے؟ بزگ بزگ گوشی واجہ، پرچی؟ گوشی او نا، تو اشہد برابر نہ گوشے، اسعد گوشے، مردم اعتراض کننتی۔ شت بیچارہ کنڈا نشتنی زر زور جا۔ اسعد، اسعد، نبی۔ شو بلکہ منی زبان شین در بے، مروں گوشانی واجہ نی من صحیح بانگ دے۔ بلے آ در نہ۔ دگہ یکے واجہ پرمات، آئی دات بانگ، مردم درو جمع بیتا۔ نی تیاری بی جماعت نماز۔ دنیگا واجہ محراب نشت نماز دئیگ واسطہ جبریل امین نازل بی۔ جبریل امین نازل بی۔ اور گوشتے، گفت ہاتف گفت ہاتف بر در خیر الورا، گفت ہاتف بر در خیر الورا، چہ سبب بے بانگ شد خانہ خدا، چہ سبب بے بانگ شد خانہ خدا۔ جبریل امین خدا ءِ سلام آرتا، اے محمد ترا خدایا سلام کتا، بعد سلام فرمان کتگی، نماز وقت اتکا رستا، چی وجہ کہ دنیگا منی لوگا چی شما بانگ آواز من نہ اشکتا؟ چی سبب ہے کہ نماز وقت اتکا رستا اور منی لوگا شما مسیتا چی دنیگا بانگ بھی نہ داتا؟ مرچی ما وتی دلا و شریں بانگے داتا، صحیحیں بانگے داتا۔ حضور فرمان کو، گفت اذان امروز شد با زور و شور، شد مصلی راحت و شیطان نفور۔ گوشی مرچی و شریں بانگے بیتا، مرچی شیطان چہ مدینہ چی تتکا شتا، صحیح بانگے ما داتا۔ اے جبریل، ما حیراناں کہ اللہ گوشی شما پرچے بانگ نہ داتا۔ جبریل امین گو کہ دگہ من نزاناں، اللہ منا گوشتا برو منی حبیبا بگوش کہ وقتی کہ بلال بانگ داتا، اشی توار ما عرش معلی آتکا۔ آیا ہما اخلاص گوما بانگ داتا، من ظاہری لفظانا نہ چاراں، من دل محبتا را چاراں۔ پدا بلال پرما کہ بانگ دنتیں۔ سبحان اللہ۔ بلال پدا مؤذن مسجد نبوی بی۔ عزیزان محترم، اشیا چی اندازہ بکنے کہ بلال اگر عاشق خدا بیتا تو خدایا بھی بلال دوست بیتا، خدایا بھی بلال حبشی دوست بیتا کہ آئیا را پیغمبر ءَ را وتی گوشی کہ منی مسیت ءَ بانگ پرچے نہ بیتا کہ بلال ءِ بانگ ما عرش معلی ءَ اشکتہ بیتا۔ عزیز محترم، ہمے بلال عاشق خدا، عاشق رسول، وقتی کہ رسول اللہ وفات بی، حضور وصال اور وفات امت مسلمہ واسطہ یک سانحہ عظیمی بیتا۔ غم، انتہائی غمی بیتا حضور وفات۔ صحابہ کرام دیوانہ بیتگاں، حضور وفات غمش برداشت کت نہ کتا۔ بلال حبشیہ مسیت دیوالانی گوما سر ٹکرائینتا بیتا وتی۔ پرچا کہ بلال ہر نماز وقت شتا، واجہ حجرہ دپا اوشتاتا، الصلاۃ الصلاۃ یا رسول اللہ، اے اللہ حبیب، نماز ٹیم پورے، واجہ بیا نماز بدے۔ بلال گوشی نی من کیا رواں آواز دیاں؟ نی من کدی رواں بگوشاں کہ الصلاۃ الصلاۃ یا رسول اللہ؟ بلال چارگ نبی، بلال چمانی ارس رچگایاں، بلال سر گوں دیوالاں لگگئیں۔ عزیزان محترم، وقتی کہ صحابیانا سکون رسے، حضور کہ استیں روضہ پاک توکا سپرد کنگ بی، حضرت صدیق اکبر خلیفہ بی، ابو بکر صدیق گو، بلال، ہنچو کہ تو مؤذن رسول بیتگے، منی ہم مؤذن مسیت تو ئے۔ گوشی، منا معاف بکن، منا ببخش خلیفہ رسول۔ آ بلالے کہ محمد مؤذن بیتا، گوں محمد گوما مرتا۔ من زندگ نیاں، منی کنٹے۔ من چہ پیما بوشتاں بانگ بدیاں کہ من چماں شانک دیاں، من محراب و منبر وتی رسول نہ گنداں۔ چہ پیما بانگ بدیاں؟ من بانگ دات نہ کناں، منا را درگزر بکن، منا معاف بکن۔ نہ داتی بانگ، مؤذن نبی۔ ہمینچو فراق مصطفی ءَ آئی ءَ را ٹکر ٹکر کتگا۔ صدیق اکبر وفات ءَ چہ رند عمر فاروق وقتی خلیفہ بی، آئی ءَ منت کو۔ گوشی، انگا منی زخم تازہ آں۔ تو چے گوشے، من 2 سال ءَ وتی محمد بیال کتا، منی ٹپ تازہ آں، من بانگ دات نہ کناں۔ رندا گوشتی کہ من ہمے مدینہ گلیاں نہ دیست نہ کناں، ہمے راہ و کشکاں نہ من دیست نہ کناں کہ منی رسول ادا چے گوستا۔ من تراں، من درستاں نہ گنداں، محمد ءَ نہ گنداں۔ اے عمر فاروق، من ءَ اجازت بدے تاکہ من مدینہ ءَ یلو بدیاں۔ من اے مدینہ ءِ توکا ترت نہ کناں۔ مدینہ ءِ گلی ہمایاں، مسیت ہمائیں، مردم ہمایاں، بلے منی پل ادا نئے، منی بلبل ادا نئے۔ عزیزان محترم، اجازت گری شام ملکا رو۔ بلال سالے گوزی، شپے واب گندی، واب توکا گندی کہ رسول اللہ پیداگے۔ اودا بچار، بانگ وقتا خدایا یاد کو بلالا را۔ اور ہنی واب توکا رسول اللہ پیداگے، مسئلہ شمارا سمجھائنا۔ حضور فرمائنی کہ کسے منا واب توکا بگندی، بزاں منی جندارا دیستگی، شیطانا اے مجال نیستی کہ منی صورت ترا ظاہر بکوتا۔ کسے وابا بگندی کہ من رسول زیارت کتا، آ خوش قسمتیں، بزاں واقعی محمد زیارت کتی۔ بلال حبشی وابا رسول اللہ پیداگے۔ آت گوشی، بلال، لبیک یا رسول اللہ۔ ہاں، نسیت نا؟ تو بزاں مارا نی بیال کو، ہاں؟ حضور فرمائنی، تو مارا بیال کو، نی تو مئے گندگا بھی نیائے۔ تو مدینہ بھی یل داتا، بلے مئے گندگا، مئے سلاما بھی نیائے۔ بلال پش لرزے وابا چی۔ اکثر چگایا بسترے بندگا لگے۔ جنینا جست کو کجا؟ گوشی منی دوستا منا یاد کتا، منی محمدا منا یاد کتا کہ تو سالی بھی منی گندگا نیائے، نشتگے شام ملکا منی سلاما بھی نیائے۔ اے چشیں خوش نصیباں کہ نیاینت، واجہا بے قرار بی، واجہ گوشی، بیا منی گندگا بیا، منی سلاما بیا۔ درجہ بلالے گا بچارے، رنگ سیاہ بیتا، لیکن دل عرش پیما روشن بیتا۔ رو اے ودی کہ مدینہ شہر توکا پتری گوشے زانا عید نوک پر بی، عید نوک پر بی، چوک چوری درستا درک کنان آتکن، جاء بلال، جاء بلال، مئے واجہ بلال پیداگے۔ گوشے عید نوک پر بیتا، پرچا کہ بلال گوما محمد خوشبو پیداگے۔ ہما کوہنی زمانہ یاد بیگیں، کم کوہنی زمانہ یاد بیگیں۔ چپ چاگردا بلال ءَ را پہ عزت و احترام گوما آرتش۔ بلال شو رسول اللہ روضہ پاکا اوشتات، گریت و سلام وانگا لگے۔ واجہ تئی غلام حاضر انت تئی سلاما۔ من پہ خوشی ءَ چہ مدینہ یل نہ داتا، بلکہ منی دل کہ استی ٹکڑا ٹکڑا بیتا، پارا پارا بیتا۔ گریت ہمیں دا سلام وانی، وت گریت و درستان گریوائے۔ صد سلامت من فرستم، اے درِ دریائے جود۔ صد سلامت من فرستم، اے درِ دریائے جود۔ من صد برا سلام وانا تئی سرا، اے منی نبی، صرف یک بری وتی شہدیں زبانانی گوما منی علیکا بگر۔ تئی یک بری علیک گرگ منا زندگی بخشیتے۔ اتکا مسیت توکا عمر فاروق گوشگیں، بلال مرچی مارا پیغمبر زمانہ ءَ یاد بدے، مارا مئے نبی دور ءَ پدا تازہ بکاں۔ سرکپ منبر سرا، سرکپ بانگو سرا، مرچیگیں بانگا تو بدے۔ مئے ہما زخماناں پدا تازہ بکاں، محمد یادا پدا تازہ بکاں۔ بلال یک بانگے بدے۔ بلال حبشی گوشی کہ او خلیفۃ الرسول، من بانگ دات نہ کناں، منارا مجبور مکاں کہ آ بلال کہ مؤذن بیتا، آ مرتا۔ درستاں دامن گت کہ بلال مرچی مئے تمنایا پورا بکاں، بلال مرچی انکار مکاں۔ بلال نا کنگئیں، پیداگاں شہزادگان جنت رسول اللہ کوپگ سرا رستگیں حسن حسین۔ امام حسن، امام حسین کاینت، یکی دست گری، یکی دست گوشی، نا بلال مرچی ما بی تئی اذان بانگا گوش داریں۔ نی گوشی، او منی شہزادگاں، شمے خواہش محمد بھی رد نہ کتا، من شمے دلا چتو ناراض بکناں؟ اگر من مرتگوں یا زندگوں، بلے شمے تمنا پورا کناں، رواں بانگ دیاں۔ اے ودی کہ سرکپی منارہ سرا اوشتی، دیما قبلہ کاں، آوازا چست کاں، گوشی، اللہ اکبر، اللہ اکبر۔ اچانک اے توار کہ مدینہ توکا شنگ بی، ارے اے تو محمد زمانہ بانگے، مئے واجہ زمانہ بانگے، پردہ نشینی جنین چہ لوگاں چہ گریوانا درتکاں، گریوانا درتکاں، یا محمدا، یا رسول اللہ، یا محبوبا۔ زمانہ رسول پدا تازہ بی کہ ہما بانگے کہ ما واجہ زمانہ اشکتا۔ عزیزان محترم، بانگ بیگیں بیگیں وقتی کہ رسی، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ۔ نی بلال سینے توکا دل سٹگا لگے کہ دیما محبوب نام پیداگیں۔ اے ہما کلمہ ایں کہ بلال ءَ وقتی اے لفظ گوشتگاں، گڑا چمی شانک داتگاں مسیت ءِ محراب ءَ، رسول ءَ را چارتگی۔ گوشگئے، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ عزیزان محترم، نہ مزنیں پشکپاں، نہ کسانیں پشکپاں، نہ پیریں پشکپاں، نہ ورنا پشکپاں، نہ مردین پشکپاں، نہ جنین پشکپاں، اے لفظ اشہد ان محمد رسول اللہ گوما تڑپگا لگتاں رسول یاد توکا۔ بلال کہ استی وت لرزگا لگے، چماں شانک داں، محراب و منبر خالیاں، محمد ادا نئے۔ باقی بانگا را ہلتی پورا کنت و ایر کپی وتارا جہلا کہ ہمودا لیٹیتیں بے ہوش بی۔ رندا اشیا ہوشا کارنتیں، بلال گوشی کہ او منی شہزادگاں، من نہ گوشتا کہ من بانگ دات نہ کناں۔ عزیز محترم، بلال حبشی عشقا را بچار، محبتا را بچار۔ آودا خداوند ذوالجلال آئی محبت کنگے، آئی گوما ادا رسول اللہ محبتیں۔ عزیز محترم، بلال حبشی کہ استیں یک سچیں عاشقی بیتا۔ ما ہم دعویٰ کنیں کہ ما ہم عاشق رسولیں، ما بھی رسول اللہ گوما محبت کنوکیں، لیکن عزیزان محترم، مارا محبت و عشق گوات بھی نہ لگتا، مارا عشق و محبت گوات بھی نہ لگتا۔ عاشق کدی وتی محبوب دلا ناراض کنت؟ عاشق کدی وتی دوست وتی محبوبا را ناراض کنت؟ آئی کدی حکما را پادانی چیرا کنت و پامال کنت؟ ما شما شپ و روچ توکا چنچو حکم وتی رسول پروشانی روگئیں۔ ما عشقا را بدنام کتا۔ عزیزان محترم، بوانے یک برے با آواز بلند درود شریفا را۔ صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ عشق اگر دل توکا ہست، مرچیگیں شپ کہ دعائے قبولیت شپے، اے دعایا بھی بلوٹتاں کہ مارا اللہ تبارک و تعالی وتی مہربانیا چے دربار رسول پیش بداری، روضہ پاک پیش بداری، واجہ ہما محراب مارا پیش بداری، واجہ منبر پیش بداری، اور ما اودا بریں اور اے سلام بوانے۔ من تئی ناما گرانا اتکگاں۔ یا رسول اللہ، من تئی ناما گرانا اتکگاں، چا زمینا آسمانا اتکگاں۔ چو مباں دنیا من شیریں بیان، چو مباں دنیا من شیریں بیان، مدح و نعتا تئی گشانا اتکگاں۔ تئی سلاما یا رسول من اتکگاں، یک نظر بر من فگن من اتکگاں، یک نظر بر من فگن من اتکگاں۔ مال و مڈی چی من گونے ما اتکگوں، من ہچ گون نے واجہ۔ مال و مڈی ارساں بس صابر منی، من ہمے ارساں شلانا اتکگاں۔ عشق من در رسول بے وطاں، دوریں راہا سر جنانا اتکگاں۔ تئی سلاما یا رسول من اتکگاں، یک نظر بر من فگن من اتکگاں۔ وان اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔